السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا بكم مرة تانية طلبة وطالبات الصف الثالث الإعدادي مع فيديو جديد من فيديوهات حل المحافظات، وهنحل مع بعض محافظة الأقصر. طبعا ما ننساش اللايك والشير ونفعل الجرس على التنبيهات لكلمة الأول أو الكل عشان يوصل لنا تنبيه بكل فيديو احنا بننزله. طبعا لو دي أول مرة بنتفرج على القناة نعمل سبسكرايب للقناة، هتلاقوا عليها كل اللي انتوا عايزينه بإذن الله. هنبدأ مع بعض حل الامتحانات، هنقول بسم الله وهنبدأ أول سؤال وهو خاص بالدايلوج. طبعا بيقول لي نوت نادر is introducing his brother علي to his friend ماهر، يبقى نادر بيقدم صديقه علي أو أخوه علي لصديقه ماهر. هلو ماهر، this is my brother علي. هيقول له إيه؟ قال له هنا how do you do، يبقى يقول له إيه؟ هلو هلو علي، how do you do؟ لما حد بيقول لي how do you do هنقول له ايه؟ هنقول له how do you do او nice to meet you. طبعا هنا مش حاطط لي question، يبقى هقول له ايه؟ nice to meet you. where are you going؟ where are you going؟ ترايح فين؟ فقال له هنا what؟ رد عليه فقال له we are going to the supermarket to. طبعا الديالوج ده متداول في الكتب الخارجية يعني، يبقى هنا طبعا هيقول له هنا ايه؟ I'm going، وطبعا ماهر هو رايح لوحده، يبقى هيقول له I'm going to the supermarket. فقال له we are going to the supermarket to، احنا كمان رايحين السوبر ماركت. فهنا قال له to buy some groceries، يبقى يقول له ايه؟ why؟ قال له to buy some groceries عشان نشتري بعض البقال. قال له of course you can join us، يبقى هيقول له ايه؟ يبقى can I join you، can I join you. وطبعا الديالوج سهل جدا مفيهوش اي مشكلة. هنشوف القطع الناقصة كلمات. عندي كلمة sign، one dumb يعني غبي أو بمعنى أخص ما بيتكلمش، deaf اللي هو الأصم، care يعتني أو يهتم، wins يفوز. علي goes to a special school for A، يبقى علي بيروح مدرسة متميزة أو خاصة بA. children who can't hear، الناس اللي ما تقدرش تسمع، يبقى طبعا for A for deaf. there he learns language by clever teachers، يبقى طبعا there هناك بيتعلم الايه؟ sign language لغة الإشارات، by clever teachers. they about all the children، يبقى they ايه بقى؟ they care about، لأن أنا عايزة هنا verb، يبقى they care about all the children، بيهتموا بكل الطلبة أو بكل الأطفال. علي has just a prize، طبعا just وراه تصريف تالت، سوري قصدي has just وراه تصريف تالت، يبقى طبعا هناخد فعل ايه؟ فعل one، يبقى has just one. هننتقل إلى القطع. هننتقل إلى القطعة، فبيقول لي now what read the following and then answer the question. Aswan is a beautiful city in the south of Egypt. The river Nile runs through the city and there are lots of things to see and do. يبقى مدينة أسوان مدينة جميلة في جنوب مصر، بيجري فيها نهر الإيه؟ النيل، فيها الكثير لنراه ونفعله. Many people visit the botanical garden when they are in the city. There are many trees and plants from all around the world there. Another place to visit in Aswan is Nubia. Nubia has many historical monuments and interesting places to see, like the Great Temple of Ramses, the Elephantine, Ramses II, Elephantine Island, and the Nubian Museum, المتحف النوبي. After visiting the museum,
some people take a boat to visit a real Nubian village. بيروح يزوروا قرية نوبية فعلية. أسوان near أسوان. People come here to learn all about the culture and the history of people in Nubia. They also buy some souvenirs and they take photos. Really, they spend wonderful time. طيب, the main idea of the passage is the main idea of the passage is the weather in Egypt. طبعا ملوش علاقة بالطقس نهائي. People enjoy visiting Aswan. إن الناس بتستمتع بزيارة أسوان. The problem of the environment, مشكلة البيئة. Traveling abroad, السفر للخارج. طبعا كل ده ملوش علاقة. فالإجابة هي people enjoy visiting Aswan. Aswan. Question number two. The underlined word botanical. طبعا botanical means a means plants. احنا عارفين البوتانيكال جاردن اللي هي الحديقة النباتية. The great temple of Ramses II is in. طب هو قال لي هو موجود فين؟ طبعا is in أسوان المفروض يعني. المفروض إن هنا في هنا إيه؟ is in أسوان. What can people visit in Nubia؟ إيه اللي الناس تقدر تزور في نيوبيا؟ طبعا هو قال لي كذا مكان. قال لي نوت the great temple of Ramses II, Elephantine Island, and the Nubian Museum. وكمان ممكن كمان a real Nubian village. يبقى دي إجابة number four or number five. شوفي سوري. جابت نمبر 4. Question number 5. Summarize the second paragraph of the passage in one sentence. في جملة واحدة. طيب فين هي الجملة ال sorry ال second paragraph اللي هو الباراجراف التاني. طب بيتكلم عن ايه؟ عن الاماكن الناس تقدر تزورها في ايه؟ في نيوبيا. تمام؟ وقال لي ان الناس بتحب تتفرج على الاماكن دي عشان تتعلم الايه؟ الكالتشر. طب احنا ممكن نقول كده ان نيوبيا has a lot of places or historical places that people visit in الناس بتزورها to learn about their culture عشان يتعلموا الثقافات بتاعتهم. طبعا ممكن اكتب اي طريقة تانية. طيب هنا بيقول لي why do you think people like to visit Nubia؟ ليه الناس بتحب انها تزور نيوبيا؟ طبعا because it has a lot to see and do. إن فيها كثير تفعله وتره. تمام؟ وأنا عندي طبعا ممكن كمان بيقول لي إن إيه؟ إن the people can learn about the culture and the history of the people in Nubia. They also can buy souvenirs and take photos. تمام؟ And they can spend wonderful time. يبقى دي كلها إجابات أنا ممكن إيه أكتبها. طيب هننتقل إلى سؤال الاختيارات. A is something that
is good. يبقى ايه؟ something that is good. Is a good price to encourage people to buy. يبقى حاجة ليها سعرها كويس عشان نشجع الناس ان احنا ايه؟ ان احنا نشتريها. يبقى ده طبعا اللي هو special ايه؟ special offer. Is a person who does work without being paid. يبقى ايه؟ الشخص اللي بيعمل عمل من غير فلوس. يبقى ده طبعا الفولنتير. We add the suffix A to the word dirt to form or to turn it into adjective. يبقى طبعا بنحط لها الواي فبتبقى dirty. The synonym of the word elderly. Elderly يعني كبار السن. يبقى دول اللي هم ايه؟ اللي هم الأم. Our team came first in the tournament. This means it won the A. طبعا the championship اللي هي البطولة. أمير changed the color of his house. يبقى غير اللون بتاع بيته. This means that he A. ده معناه إن هو إيه؟ طبعا decorated it أو painted it. المعناه إن هو إيه؟ زينه. هنيجي للسؤال الجرامر. The museum is a good place to go to in the weekend. طبعا ال weekend بتاخد ايه؟ بتاخد at the weekend. Neither of the laptops طبعا احنا عارفين ان neither of بيجي معاها singular verb. يبقى neither of the laptops is mine. Soha not had to buy more rice because she had lots already. هي كان عندها كتير. يبقى طبعا دي في الباست. يبقى she didn't have to. هي طبعا to موجودة. يبقى she didn't have. Number four. They were amazed to hear this news. طبعا مدام بعد verb to be يبقى أنا عايزة صفة لأنها بتوصف مشاعرهم. يبقى they were amazed. I able to come with you to the concert because I was ill. طبعا I was ill في الباست. يبقى طبعا هنا تبقى في الباست. طب verb able كلمة صفة able to بيجي مع verb to be. طب verb to be في الباست هتبقى ايه؟ هتبقى was. طيب عشان انا عندي طبعا on. طيب هتنفع تقول I was able to come with you to the concert because I was ill. هل أنا كنت أقدر أجي معك عشان عيان؟ طبعاً لا. يبقى دي لازم تتنفي. يبقى I wasn't able to come with you to the concert because I was ill. طبعاً الباراجراف عبارة عن ريفيو عن الهاندكرافت that you can buy in your area. إيه هي المشغولات اليدوية؟ طبعاً هنبدأ الباراجراف بتاعنا ونقول مثلاً إن Egypt is famous for its handicrafts. يبقى هي مشهورة بالأشغال اليدوية. تمام. ممكن أقول you can find them in many places. تمام. ممكن تلاقيها في أماكن كتيرة. You can buy them from. تدي مثلا هحط عدة أماكن مثلا خان الخليلي. In Cairo you can buy them. From مثلا لوكسور, أسوان, and the Red Sea. وممكن بقى أكتب عن أنواع مثلا إن some handicrafts are made from the leaves of
the trees. Others are made for from snails in the coast, in the places near the sea. وهكذا بعد كده هكتب أنا إيه الحاجة اللي أنت اشتريتها من المنطقة بتاعتك، واكتب بقى إيه شكلها وميزاتها، عجبتك ولا لأ، وإيه رأيك في الهاند كرافتس وهكذا. بكده نكون وصلنا للفيديو بتاعنا، نهاية الفيديو بتاعنا. يا رب إنكم تكونوا استفدتوا وتكونوا وافقتوا في الإجابات. طبعا تابعونا في الفيديوهات القادمة، وأتمنى لكم كل التوفيق والنجاح. متنساش لايك وشير وسبسكرايب للقناة، وأشوفكم على خير إن شاء الله. Goodbye.